وحي رهضان ما قبتا قالي واي مربتا رقيس واي ما قبتا قالي واي مربتا رقيس واي حدي وحل النادي أو للرادي أو يا حي يا حي يا حي يلا يرانا معنو يا شا حدي وحي ليلا بيا يا شبن بيا يا شبن وحوحو نقضى وح بلا قيمة وسببتا أي عيد يدهب كوكا لقالسين عيد ميل البالغه لما عيد با ايبسنيسا عيد ما حيسينيس ذهب كان واتدي قالغا اه او لرادينيا سببته او نادر ولرادينيا marka wax kasto oo laga qaado qiimaha oo hadii alla ilaahdo banaanka loo soo saaro oo qiimo jabaya wax kasto xubni yani xurmadiisa la siiyo la ilaaliyaana qiimo yeelanaya lidalik ba ilaahi subhanahu wa ta'ala haweenka mu'minaadka ah oo ugu tala galay si ay qaali u noqdaan in ay is asturaan وقل للمؤمنين يعني ونساء المؤمنات يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين مركا أسباب إلهي وهوينك أستري وحويه إن أي قيمة يشان مركا إسدحقلك لبدا جنسي وأنك لأسترنين وحي داو عقيستان هرمون ذا أود أولا إنو درين كاقا وحكا بدلو marka hadii qofka binaaadmiga uu laazimo inuu aad u daawado aflaamtan khaliicada aflaamtan qaawan haduu ruuxu aad u laazimo imri degdeg bay ku ridaa xubintiisa taranka waayo maskaxdu waxay toojinaysaa hormoonadii dareenkan ka cilaha marka mar walba meel cidla iyo khayaaliya lagu liso wa halbacaad lagu lisay Soomaa marka dambe wuxuu noqonayaa de ceelki goof buu noqonayaa oo gabnoomaya marka meeshii loogu tala galay meel aan ahayn hadaad geeyso isna hadhow wuxuu noqonayaa waxaan lismaynin oo macna sameynaynin marka asbaabta hadii sheer ku keenta da'yarto inay muddo gaaban ay ku niyad jabaan ama awoodooda raganimadu ay hoos ugu dhacdo waxaa kamida daawashada aflaamta khaliicaadka ah ee daawaca u geysanaysa indhahooda iyo maskaxdooda iyo muruqooda oo hadii jeer qofka binaaadmiga dhalinyarada ah ee ilaashada macdanta Ilaahay uu siiyay uu ka xoog badan yahay inanka hadii jeer macdantiisa meel cid la ku quba ma ordi karo oo in yarbo ku xiqaya muruqiisu ma korayo hadaad muruqiisa saa u taabato waxaad moodaa inuu xalxalay oo biyo ku jiraan waxa weeyaan waa isticmaalkan khasabka lagaga keenayo waa gacan ku rimis weeye marka xaajadan gacan ku rimiska ihi waxay keenaysaa in si khasaba imxaanku idhaahdaa lagaga soo qaado xubnahaaga iyo jirkaaga iyo lafahaaga calciumtii ku jirtay iyo fiitamiinadkii ku jiray baa si khasaba ku imanaya marna si xor ah waa marka aad lamaanahaagi runta ahaa aad haysato jasadkaagu ma dhaawacmayo oo jidhkaagu isma dhimayo sidaa darteed baa ilaahay subxaanahu wa tacaala wuxuu yidhi waman ibtagaa waraa dalika fa ulaa'ika hum ulcaaduun intaa aanu xadidnay waxaan ahayn ninkii marta yacni ka raadiya xal isaga xadgudub ku jira ruuxa xadgudubka ku jiraana de abaalmarintiisu helaya ama ha u soo degdegto ama ha u habsaanto marka xaaladaha noocaas oo kala ahi waxay keenaan qofka waxay ku keenaan hamayaraan bay ku keenaan hamayaraani hadday timaadana awooddii xubintii way la qaybsanaysaa oo hamaday ku xidhan tahay intaasoo sababood oo daraasad laga sameeyey intuba waxay keenaan dacfa aljins mana aha sixra rabti maa waa wax adigu aad kasbatay oo sababtaada ku yimid intaasu waa asbaabta la xallin karo oo qofka binaaadmiga yihi maalan haddii xagga indhahaaga ay tahay ilaahay amar buu ina siiyo waqul lilmu'miniina yaquduu min absaarihim wayaxfaduu furuujahum
وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن. عاقبة فائدة لقيه لي مؤمن كاقرانيا عندها قنوحة ويان وفرين قلدن أي كقصوا نقونا إسو أبا المرين تيذو مسكح ذا أي دي بقصوا نقونا إسو ka indhahan inaad ilaashato adigu inaad ilaashato indhahaaga si aanay mashaakil nafsi ah iyo mid ismi aanay kuugu soo jeedin waayo halka wax laga sahamiyaa waa indhaha haday indhahaagu meel xaaraana u sahan tagaan dibteedu adun bay marka dambe ay kuugu soo noqonaysa marka ilaahay wuxuu ina amray inaan xubnaha amaanada ah ee ilaahay ina siiyay inaan ilaashano inna samca والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا إن دهن إلهي وحو إنوسي حكمة دهن إلهي حكمة بو إنوسي إنت بهدات كل وفرتو وحاكوسو دك دقية جسيه يا أبا المرنتي آت كسبتي وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم وحكستو إذن قال ووحا إذن كو كسبتين با إلهي لي إلهي سبحانه وتعالى أضميزم أضميزم الظلمين إنت أمرك أن كقود بنو وحا جرا أسباب اللكين وقفك بنا آدمي ضعف الجنس كو كيني كرا حدي آن سفي عن أولا معاملون وحا ككو مرض السكري حنون كان أين ندهنو معانك أما سكريك هدي ومددر قفك أوهيو أسان الله صاحبنا ولعرك تمو معان كاسي وحو كينا ضعف الجنس أود هوس بقولك هدي ركو دعضو إيه هدي دمرو كدعبا حلبو لي هايو إناد أدقو لما عاملو تقو آند كو عريك سنينو آند لدقا لمن حنو للم الدقا لمو ولا لصاحبا معان كنا وحنو ندا أغو عمل كسن هدي أتصفي عنه لما عاملوت وحيالها كعيني أتكد ديسو وحيالها كعاويني أنا أتكد داش سيدي محاو كنا دخاتيرتي أن هل كان كينا إنو قوار رمين قفو هدو معايشو وإنو الصعد سمعيا قفو هدو معايشو وإنو سمكرت عدي وحي كتشرت أوردن وكا إسكد دايا ما دوينك خدارت أهي سمكرت كعيني سيدة برادادي وحي لما إسكد دايا هدي أصف عن ولد رقم معانك وحال جي أبا إن أنا داوع وينو جيس لكن هدو قفك بين آدمي جيه لساحيبي وايو وحقوك هنا ضعف الجنس وحك رؤي أنا ضعف الجنس كأنا حنون كنا إنه نراهنو دي كركا وحتى الدوين كله استعمال اللفت وذا قاركود صير أفكتس كأيليه هنا مضاعفات كأيليه ضعف الجنس بيحم بارسيه وحكى لو قفك بين آدم ضعف الجنس كو كيني كرا هدي لفت دير اي دبركو اي داو عانتاي اما وحانون كدعو وهالك لغم مولو داري مدى واحيها چيرك اوردن حنقول لها كجرة ايا مامولا وانا قيم مسكح دا كمي دا حنقول له هدي لفت دبركو اي داو عانتاي دارين كجنسو هوسبو ادعيا هدي مركا اي لفتا دبر كدا وعنتا اي حل يلتنا وحا لغا يابا انو درينكي هلكي سي كسو نقدو هدي حل لو واينا وحي نقونيسا قفكاسي انو كقوستو درينكي جنسي اوديب قودب كلا جيرو افراد او قفك بين ادمي اود دركو كيني كرا حق جنسي وحا كميدا استئصال البروستاتا قنجل كم بروستاتا كلا يراهدو هدي وحنون صدو قفك لغا سارو وحو كيني كرا إن أودي رغاني مدو هوسو دعضو قنشد كم برست هايت كلا يراهدو وقنشد توبادن دير اي كسو بحدا كادي حيستا ايو سيدا او غمرين يهي وحو لي يهي حجم الله يقانو او وكو كلوين يهي أبورت بنا آدميغا اسكو ودا حجم ماها برستايد كرغو دمرك برستايد يغو ماله لكن رغا اسكاله قنجيركا برستايد كلا يراهدو وحو دعيا مركا حينيها ايو دبورت دحدودا ايو مركا كوبيغن يهي وحونا اسكو مرا هريرها كغمرن يهي توبادن دير اي كاديدا سوقات وانا سببت مركا وبرستايد كاسي بارارو كا
kaadidu ugu joogsato siiba waayeelka iyo ku dhaca iyo dadka uu kansarku kaga dhaco prostate-ka ee uu bararo wuxuu cadaadinayaa tuubadii kaadida soo qaadaysay marka tuubadii kaadida soo qaadaysay kama soo qaadayso kaadi haysta waxaa loo baahanay marka catheter in la geliyo haddii prostate-kaasi ku buko waxaa suurtagal ah in dareenkaaga awoodeed uu hoos u dhaco asbaab baana isaga keeni karto waqti bay u baahan tahay in laga hadlo waxyaalaha hadii jeer keeni kara waxa weeyaan awooda awood la'aanta jinsiga iyana ka mid ah haddii wiilka ama ragga hadday xiniinyaha nabar ka gaadho ama jug ha ku dhacdo ama kubadi ha ku dhacdo ama sidoodaba igfashan ha ugu dhaco haddii xiniinyuhu ay xanuunayaan ama xiniinyahaba ruuxa laga saaro waxaa imanaya dacf aljinsi waayo waa xubin xasaasiya oo soo saarta dheecaankan awoodda raganimada kor u qaada ee testosteroonka la yidhaahdo ayay soo saaraan waxaa kaley soo saaraan xayawaanka manawiga ah ee ismaamiska la yidhaahdo iyagaa soo saara waa warshadda soo saarta haddii warshaddaas ay caatilanto awooddii raganimaduna hoos ayay u dhacdaa marka ikhwatii fillaah maradka aynu ka sheekaynayno ee rabdiga waxa ayna barbar socda labada xanuun ee midna uu yahay mid aan xal lahayn oo cajsi aljinsi baa la yidhaahdaa midna waa kaa dacfu aljinsiga labada qaybood u kala baxa qayb qofka bini-aadmiga ayaa xalkeeda isagu gaadhi karaa waa qaybta asbaabta hore aynu u sheegnay qaybna waa qayb caafimaad oo taa prostate-ka iyo xiniinyaha iyo wixii la mid ah ku dhaca saasay u qaybsantaa waxaynu markaa halkaa kaga baxaynaa sixirkii aynu nidhi sixra rabti baa la yidhaha waxaynu u soo qadinay sababtu waxay ahayd baahida loo qabo xanuunka in wax laga ogaado oo ay dadku fahmaan oo markasta oo ay dhibaato timaado xagga jinsiga aan sixir iyo jin iyo il uun aan loola cararin xaalado kale oo badan oo ay ka caawin karaan dhakhaatiirta mutakhasisiinta ku abaabkaasi inay jiraan oo weliba ay u badan yihiin boqolkiiba sagaashan innaga dalkeenna dadka qaadka cuna boqolkiiba sagaashan dadka qaadka cuna mashkiladaasi way haysataa waana mashkilad iyaga gacantooda dee ku jirta waana mashkilad xalkeeda iyagu ay inagaga filaan karaan haddii qofku markaa uu caqligiisu shaqeeyo waa wax uu kaga filaan karo dhibaatada iyo mashaakilka qoyskiisa haysta taasi waa qodob marka waxaan u gudbayaa insha allahu tacaala mawduucii kale iyo sixirada qaybihii kale ayaynu u gudbi doonaa isaga sixra rabtiga waan ka hadalay sixir kalaa jira waxaa la yidhaha sixirkaas waxna waan ka soo tilmaanay muxaadaraadkeennii hore inaga oo waxoogaa ka xantaysanay oo yaro gacan togaalaynay asaan hoos ugu dhaadhicin doorkan maanta ah waxaan ugu dhaadhacayaa waxa weeye sidee loo xallin karaa sidee loo daweyn karaa iyo calaamadihiisa lagu garan karo maalmihii hore markaan ka hadlaynay sixra tafriiq astaamihii calaamadaha sixra tafriiq lagu garta maynaan ka hadal sida loo daweeyana maynaan ka hadal laakiin doorkan maanta ah waxaan rabnaa inaan ka hadalno sixra tafriiqow maxaa tahay calaamadahaagu maxay yihiin sidee lagu maarayn karaa arrimaha inaynu ka hadalno ayaan rabaa insha allahu tacaala sixra tafriiq waa sixir sixirada ka mid a waana sixirada qur-aanka kariimka ah lagu magac dhabay yufariquuna bihi bayna almar'i wa zawjih sixirada ilaahay uu magacooda sheegay waa laba sixir waa sixirka sixra takhyiil la yidhaa yukhayalu ilayhi min asixr annahaa tasca yukhayalu ilayhi annahaa tasca oo sixra takhyiil baa la yidhaa waa indhasaracaad buu sameeyaa midna sixra tafriiq baa la yidhaahdaayo waa ka ilaahay suuratu lbaqara uu ku sheegay waatabacuu maa tatlu shayaaiinu calaa mulki sulaymaana aayaddaas waa ka ilaahay gudaheeda ku sheegay oo ilaahay le yufariquuna bihi bayna almar'i wa zawjih
مركا سحر كاسي بين المرء وزوجه وكلية ما يعني كمك كوب صدوئه ده أطراف يوضع الله فرب ذنبه لبح كرا وأنا سحر كأغبا أي استعمالان سحر ولا ياش كاوحا ضد كيساء أو إسنعي نكهر لدونا سحر كالليلة هذا سحر المحبة أما سحر كأيوية قانين سحر التوالة مرنا قفك بنا آدمي قدوني تانكي سالة رمود قرين أيها الله مامولان أيها وحانو النعبادين بالا النعبيسين أيها وكان أينو كهر لأينا مرنا إسلاد دارين كي قفك بنا آدمي قال الله مامولان أيها سيخص سبا وشياطين إيه چين باللوسو ديران أيها وحان الله استعمال سين أيها وحانو چعلان لهين باللغو صدق أيها واللغو قصب أيها وسحر المحبة الليلة ونوع سحر كم كمدا التوال أنا ويلة هذا سجن السجارة أيين وغور رمي دونا وسحر آفاء كاسنا وديبتي سيها وشي سيسكوتا سحر كان وسحر كا انت فرها بدن والباب كاللغا قلو برشاد سحر كا عادنا الله وانا سحر سي سهلا أهير قلا انت فرها بدن يا لانا سيد اللوغو تلقل امان دعوه ولا يفلح الساحر حيث أتى يدو اللوغو تلقل التفريق أيو أديك سمي كرا سيابك لو سحر المرض بو يسو بدلي كرا أما سحر الجنون بو يسو بدلي كرا أما سيابك ومرك السحر لديك أيو وحال استعمال أيا لبا خيط بالا استعمال أيا لبا أبشن بالا استعمال أيا جنكا لدرانا يا شيطانكا لدرانا يا لبا امر بالاسين يا وحالاقو اورانا يا وحان كارمنا مركات قفكا مسكح دي سقادو هبلي هبلنا اسمن اسنب عيسي تدكا كالانا سيدو دا ادا لبا داسان كارمنا انا استعلي سيسو تدكا كالانا انا استعاني مقو سيسو سحر كاني marka waxa laga yaabaa sixirkii loogu tala galay laba qof oo kaliya inay isnabciisiyaan qofkii sixirka loo xiray in aanu sixirkii ku koobsanin labadan qof kaliya ee khalaaqda oo dhanba inuu noco makhluuqaadka kale oo dhanba inuu noco midalan hadaan tusaale yar ku siiyo hadii aynu ka soo qaadno sixir al-mahabba waxa sixir yani sixirkan loo adeegsanayaa إن جنك أمر لسيه أو ليرهضو هبل إيه هبل إستعليسي دادك كالانا نبعيسي أو ننك آسون لواء ننك آسون قبرد آسون هاكو دولولو أما قبرد آسون ننك آسون هادوا أوردو دادك كالانا دانا هكسي جيستو وحالاقا يابا صدح درف إنو سحر كاسيهشو إن وح الله لي وحي نين لا يرى هذا أوردن إن إشعلاته يدبا أوردو هل كي لقى ربي نين كليها إن إشعلاته نين أو نين ما تهيبا إن كحنا غضو أما وح الله جا يابا إنه سيدك لا يسر رجوا هل كي تعيل لقى ربي إن كي لورد جا إيه أنت كلوردن بنعدو أو وح مجع ركشك تو أوردن مع أبيه مع ولالك أي صنفتو أي تراهدو لديدك رق أوردن وانكم متغيا واسبان كن نقونا يا رق أوردن أي كعررت إيا إن بقول كي بحل نين كي لربيها إن أي شعلاتو وقبتو مركا أطراف تاسول ليا هاي بقول كي بحل بو سيدة سيدة عادقة ودعيا إنتا كلانا مضاعفات كالويا لنا يا مركا سحر كان لا يراهدو سحر التفريق وسحر آفيسن وآد أدي بضان وحالا يراهدا سحر كان آدي آد با جنود دقو أعيم إبليس لعنة الله عليه وسحر التفريق قروب بردن با لوتا ببرا شياطين تا سحر المرض كان قهر با لوتا ببرا أسماء قاري ليه سحر الربط قهر قارا لوتا ببرا marka sixirka ugu badan ee ugu junuud badan waa sixirka tafriiq shayaatiinta yani lagu isticmaalo sababta oo ah ibliis waxyaalaha uu ugu jecel yahay ee uu ku dalacsiyo ciidankiisa iyo junuudiisa waxa weeyaan
جنود كوغو ليست اني قيس مسلمه دوميان هدي شيطانك قرينك اهل اودري او كوغو ليستو انو قوس مسلمه دوميو درچوي بود العسيه وحونا كيالا مقربات مقربين تيسو كيالا حديث مسلم ورينيو صحيح باكرا وحانو لي حديث كاسي رسول كينا ورينيو صلوات الله والسلام عليه حديث كاس نبينا عليه الصلاة والسلام وحا كورينيو جابر بن عبد الله وحو يري النبي عليه الصلاة والسلام إن إبليس يضع عرشه على الماء إبليسكو ميل بيدو شودة أيو سريرتا بقرتو يدو أدلتا الله ثم يبعث صراياه وحو كالدراء قوتوين كيسا فأدناه منه منزلة عد أقود واشا بدن وسود ويستا أعظمهم فتنة ومدكستو أو فتنو نجاها فرها لقليي سببا يجيء أحدهم مد باي ما دو تشينكي لا تري كمدي شيطانكي مركاسا وحو كورانا يا وربحنتي مركي لغا قادة يا وربحنتا يوميا با وربحن لوكا لقاتاي وحورانا يا مركو شرح يوني بابوه اوكيستي ادمها فعلت كذا وكذا انيغو نبتائي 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 نبتا سانجيستي وحورانا يا شيطانكي ابليس كويني ما صنعت شيئا هل كان كل الربي مات قاري وحما مات صمي هل لما ابورانا ثم يجيء احدهم متكلاي ماده فيقول وحو الى كاس مركو وربحين تؤديبيو شيطان كاي ابليس كوين ما تركته حتى فرقت بينه وبين امراتي وان ودي وان ودي الى ان لبدو دي كلكحيي لبدي زوج نكي ناغتي قال مركاسا وحو كو الى ابليس كوين واي هي فيدنيه انتو سو دوويو كي سيدا يدي بو لابتا كو قبصدا مركاسو نعم انت صح كان رباط هي يسقو مركاسو دويستا حديث كصفاد عليه وركا ان سينا يا مسلم باوريي وانا حديث صحيحه وانا حديث كو قتمو تفريقه تفريق هذا محل لا يراه هذا تفريق وحل يراه هو العمل السحري للتفريق بين الزوجين وشقاء السحر لو سميست ان لو كلا كخيه لبا اسقبا او لبث البغض اما وحل لو سميا ان لا دحدغو عرو ايو كراهيو لبد الروح اي اسقبا او بين الصديقين او شريكين اما لبا الروح او صاحبا ان لو كلا ديديو اما لبا الروح او شقوض له إن لغوك لك حي مركا نوعيو ليه هاي سحر التفريق وحوي سحر ليراه دو سحر التفريق بين الوالدين ولبد الروح اي اسدالي سحر لغوك لك حينا وسحر كيو نكي لورنشري وليد بن مغيرة مركا ادي الله إلى النبي قودون يأينو معنى يو وكيو الهوى سحر ايو وتا وكوكا لك حين يلا بايس دالي تفريق بالليلة وحكى لو سحر ككمدا سحر لو عقدو المها ايهو يدي الا كوكا لاريو اما سحر لو دقي لو الروح ولا لا اما دد ولا لا ان دبل دحدغو اما لو الروح صاحبا الا كوكا لك حيو اما لو الروح شراكا الا كوكا لاريو اما لو الروح اسقبا إلا غوكا لإيريو إنتا با سحر التفريق با الليرا إنتا وحي نوغا قد بينا هدي أي نوغاني أنواع ديسا على مدها لغو قرطو إن ماشا سحر ويمي مركا آن كلي على مدها لغو قرطو على مدها وحا لو ذاك تأشا عين الناس كا أما عين الجن كا لفتيدو على مدها ويالان كرتا إشو بنا آدمي قوي كلا فردين كرتا لبا الروحو إستعال با مد حاسي دي انتو أركون الله لبا دا محا إسكتشعال شعيل كودو بضانا وحلقا يا با عرب كيسا ما شاء الله آنو عرن بارك الله فيكم آنو عرنين إنا إسلا ساعدة حاسد نمديسي أي هول كشو لبا دي الروح أي كلا فردان إشو نوي كيني كرتا مركا تفريقا سحر كنو كيني كرا
هذا حدين نراهن إلبا أديكت أما سحر با أديكت متكو دونبا عن نراهن محال لغو قرانا يا ماشا إن عامل كلا أما السبب كلا أو ديرادها إحرير كي صوداح كشي أما لبادي روح